تحضير les supports. نحيو اللي يبقى من ال mortier de jointoiement تاع ال ciment بين brique على support بمطرقة. نظفوا الحيط من الوسخ والغبرة بشيتة. نحطوا le primaire Béto-Contact على surface en béton باستعمال rouleau دهن. نقصوا جيتكس على 25 سنتيمتر عرض وعلى قدر طول الحيط. نحطوا des plots تاع جبس ونركبوا جيتكس ما بين الياجور والبيتون. نحطوا خزمة باش نحضروا خش l'enduit و niveau نتاعو. نحطوا الجبس manuel في الماء، نخلطوا ب malaxeur حتى اللي نتحصلوا على عجينة متماسكة. نحطوا des plots جبس على الحيط. باستعمال cisaille à tôle نقصوا le guide de plafonnage حسب طول الحيط. نركبوا les guides de plafonnage على الحيط في مسافة ما تفوتش مترو. ونوزنوا ال verticalité نتاعهم بميزان ماء. في ال coin نركبوا بنفس الطريقة les protège d'angle. تحضير الماكينة. نقوم بتحضير مكونات الماكينة. نوصل الماكينة بالماء والضوء. تركيب l'enduit جبس 1P2. نركحوا niveau الماء تاع الماكينة حتى نتحصلوا على عجينة سميكة ومتماسكة. نرشوا l'enduit على الحيط من غير ما نخليه فراغ حتى نتحصلوا على خشن ال couche اللي حاجتنا بيه. نخدموا نستويو l'enduit بمسطرة ألومنيوم بطريقة أفقية وعمودية على مستوى guide de plafonnage. دوبا يبدا يبس l'enduit وتتنحى لمعة l'enduit، نستوي ونسكروا البلايص الطالعة والناقصة بالمسطرة الألومنيوم trapèze. بال couteau à enduire نقصوا الزايد من l'enduit على الحيط حتى نتحصلوا على surface مستوية. تركيب l'enduit manuel HP2. نحطوا l'enduit manuel HP2 في cuvelle متاع ماء ونخلطوا ب malaxeur حتى نتحصلوا على عجينة مخلطة مليح من غير grumeaux. نرشوا بيدنا الخلطة على الحيط ب truelle من غير ما نخليه فراغ حتى نوصلوا للخشن اللي حشتنا بيه. نحطوا بطريقة موحدة l'enduit HP2 ب truelle. باستعمال المسطرة en H نمددوا الخليط بطريقة أفقية وعمودية. باستعمال المسطرة trapèze نستويو كامل الحيط. باستعمال couteau à enduire نقصو الزايد متاع l'enduit على الحيط. من بعد ما اللون متاع ال surface يغمق شوية نبلوها doublage. نفرتسو l'enduit نتاع الجبس اليابس بحركات مدورة ب taloche éponge برغوة رطبة حتى نتحصلوا على surface frottassée متناسقة. إذا لزم نعاودو سد النقب وتفرتيس الحيط باستعمال الرغوة اللي تحصلنا عليها ولا يسو les tances de l'enduit. بالسكينة نستويو l'enduit HP2. تركيب enduit projeté monocouche MP75L. نعبيو l'enduit MP 75 L في الماكينة. نرشو l'enduit على الحيط من غير ما نخليه فراغ حتى نوصلوا الخشن ال couche اللي حشنا بيه. باستعمال المسطرة ألومنيوم H نمددوا l'enduit بطريقة أفقية وعمودية. دوبا يبدا يبس l'enduit وتتنحى لمعة l'enduit، نستويو البلايص الطالعة ونسكروا النقب والبلايص الناقصة بمسطرة ألومنيوم trapèze. باستعمال couteau à enduire نقصوا الزايد متاع l'enduit على الحيط. من بعد ما اللون متاع ال surface يغمق شوية نبلوها دوب بلاش بشيتا. ب taloche éponge مرغية نفرسو support enduit بحركات مدورة حتى نتحصلوا على رغوة. نليسو l'enduit MP 75 L ب taloche suisse. تركيب l'enduit mince fixe et finish. نخلطو l'enduit نتاع الجبس mince fixe et finish بال malaxeur حتى نتحصلوا على عجينة سميكة ومتماسكة. باستعمال ال taloche نحطو fixe finish على الحيط l'enduit. بعد 24 ساعة من تحضير الحيط en béton نحطو la cornière d'angle على support en béton اللي محضرينه ب enduit manuel HP 2. نستويو l'aplomb de la cornière باستعمال ميزان ماء. باستعمال نفس l'enduit manuel HP 2 نحطو guide de plafonnage باش نتحصلوا على support plan ونثبتو من ال verticalité بميزان ماء. بعد ما يبس l'enduit نحضروا الماكينة ونحطو l'enduit في الماكينة. نبروجيتيو l'enduit من اليمين لليسار واحنا طالعين من فوق من غير ما نخليو فراغ. نعاودو نسدو النقب ب truelle ونمددو l'enduit على الحيط بمسطرة H. دوبا ما يبس l'enduit تتنحى اللمعة، نستويو مرة أخرى على الحيط بمسطرة trapèze. بعد ما يغمق نبداو نقصو الزايد متاع l'enduit ب taloche suisse، نستويو الحيط ونحيو الزايد ونعمرو الناقص. نخليوها يرتاح 15 دقيقة قبل ما نبداو التفرطيس. نبلو الحيط بشيطة ونفرطسو الحيط بحركات مدورة حتى نتحصلوا على الرغوة. بعد 10 دقائق l'éponge على الحيط الكل ونليسو ب taloche suisse حتى نتحصلوا على حيط أرطب و lisse.